وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، مرچیگیں موضوع کہ ما اختیار کتا یا بر کنیں، یک ضروری، یک مہمیں موضوعے۔ باید مسلمان درو ایشی بزاننت اے موضوع۔ اے موضوع عربی ءَ گوشنت نواقض الاسلام۔ نواقض الاسلام معنی ہمیشیں آ چی چیزاں کہ مردم چہ دین اسلام خارج کننت۔ ہنچو کہ گوشنت نواقض الوضوء۔ نواقض الوضوء معنی ہمیشیں آ چی چیزاں کہ مردم دزنماز پروشی۔ ہنچین چیز ہستیں مردم اسلام پروشیتیں، ہنچیں عمل، ہنچیں الفاظ ہستاں، مردم اگاں ایشاں بگوشیتیں، اگاں اے عملاں بکن، آ دین اسلام خارج بی۔ اے چیزاں ما باید ما مسلمان بزانیں۔ چیا حذیفہ ابن یامان حدیث اتکا، نبی صلی اللہ علیہ وسلم حدیث، صحابی ہیں، گوشتے مردمان نبی صلی اللہ علیہ وسلم مدام شریں چیز جست کتگے، نبی صلی اللہ علیہ وسلم مدام نیکیانی جست کتگے، ما مدام بدیانی جست کتا کہ بدی چیاں؟ گوشتے ہمے واسطہ من جست کتا نبی صلی اللہ علیہ وسلم بدیانی، تاکہ بدین چیزاں چی موتر دیر بکناں۔ اشی معنی ہمیشی، آ مردم اگر کہ بدیاں نزانتے بدی چیاں، آ بدیاں توکا داخل بی۔ آ کہ نزانتے ای چیز کفری چیزاں، آ چیزاں توکا داخل بی۔ ہن انشاءاللہ ما وہدی کہ ای چیزاں ذکر کنی شما دیما، شما زانے واقعی کہ ہنچی مسلمان ہا ای چیزاں کنگایاں۔ او ای کفراں، اے مردماں چہ دین اسلام خارج کننتے۔ او ای چیز منی دوستاں چونہ بازاں۔ ہمے چیز کہ مردماں دین اسلام ءَ داخل کننت، چونہ بازاں، بلے گیشتر آ مردم کہ اے چیزاں توکا داخل بیاں و خطرترین چیز اشاں چی، مسترین چیز 10 آں۔ 10 چیزاں مردم دین اسلام ءَ خارج کننت، اگاں اشاں چی یکی بکنت۔ و اے دہین انشاءاللہ پہ مختصریں طورا ما ذکر کنیں۔ اے دہین چیز چیاں کہ مردم دین اسلام ءَ خارج کننت؟ اولی چیز ہمیشیں کہ مردم آئی اگاں بکنتیں دین اسلام خارج بیتیں، شرک۔ اگاں شرک کو مردم آ دین اسلام خارج بیتیں، آ کافری بی۔ بلے نماز کن، بلے زکات دنتیں، بلے روچگیاں داری، بل ہرچی کہ دین اسلام احکام درستاں بکن، اگاں آیاں گوما شرک کو، آئی اعمال درو قبول نباں۔ آ کافر بیتیں، آ دین اسلام خارج بی۔ شرک معنی ہمشیں کہ اللہ عبادتاں تو دگراں شریک بکن گو۔ چیا عبادتانی مستحق یکیں اللہ سبحانہ و تعالی۔ لا الہ الا اللہ معنی ہمشیں کہ یکیں معبود برحق اللہ ہی۔ اگاں تو دگہ کی شریک بکنے اللہ عبادتاں گو، تو بزاں اللہ حقی دگری ادا۔ تو بزاں اللہ برابر کو، گڑا ای ڈول مردم دین اسلام چی خارج بی۔ چی اللہ سبحانہ و تعالی فرمائنی، ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلك لمن یشاء۔ اللہ فرمائنی تو گوشتے من شرکا نہ بخشاں، من شرکا نہ بخشاں، و دگہ گناہ گوشتے منی اللہ سبحانہ و تعالی مشیئت توکایاں۔ اگاں اللہ بلوٹیت آیاں بخشی، اگاں انا آئی سزایاں گرتے، گڑا پد جنت داخل بی۔ لیکن آ مردم اگاں شرک حالت مو، آ ابدی آباد جہنم بی۔ اشی معنی ہمشی کہ اللہ شرک نہ بخشی۔ اگاں دنیا توبہ کو بخشیتے، بلے مقصد ہمشی اگاں شرک حالت مو، مسلمانی مثال نماز کن، روچگ داری، بلے لہتی شرک کنتے۔ اگاں یہ حالت بمرتے، آ ابدی آباد جہنم آئی۔ اگاں دگہ گناہی پہ، مثال مسلمانی شراب وارتگی، اگاں تو دزی کتا، اگاں دگہ لہتی گناہی کتا، امی حالت بمری، اگاں ای حالت مو، آ اللہ منشأ توکیں۔ اگاں اللہ لوٹیت، ای گناہ بخشی جنت داخل کن، اگاں انا، آ وتی سزایاں زیرتیں جہنم، گڑا پد جنت داخل کنگ بی۔ لیکن شرک حالت انا، اگاں مردم مشرکی مو شرکی کتا، آ گڑا ابدی آباد جہنم آئی، آ جنت داخل نبی۔ و اللہ سبحانہ و تعالی فرمائنتے، انه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من انصار۔ اللہ فرمائنتے، آ مردم کہ اللہ گوں شرک کن، اللہ آئی سرا جنت حرام کتا۔ اللہ جنت آئی سرا حرام کتا و آئی جاگہ جہنمی۔ کجام مردم؟ آ کہ گوں اللہ شرک کنتے، ہنچیں عبادتاں کہ بایدیں اللہ واسطہ بکنتے، آ دگرانی واسطہ کنتے۔ مثال، مردگانی کرا دعائی لوٹگ، روتیں زیارتانی سرا مردگانی کرا دعا لوٹی، اے شرکی۔ اے مردم دین اسلام خارج کنتے۔ چہ اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ اللہ سبحانہ و تعالی فرمانی گوشتے، اگر ترا بندہ منی جستا کنا، ما آئیں چہ نزدیکاں، ما آئیں دعایاں گوش داراں، آ منی کرا دعا بلوٹنتے۔ و فرمائنیتے اللہ سبحانہ و تعالی، وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين۔ اللہ فرمائنیتے، گوشتے من کرا دعا بلوٹے، من شما دعایاں قبول کناں۔ گوشتے آ کہ استکبار، تکبر کنتے، من کرا دعا نہ لوٹیتے، آئین جاگہ جہنم آئیں۔ گڑا اللہ کئی واسطہ گوشگے؟ اللہ گوشے منی کرا دعا بلوٹے۔ آ مردم روتے کہ قبرانی کرا دعائی لوٹیتے، آ بزاں دعا چی یک عبادتے، اللہ دوستی بی۔ تو اگاں دگرانی کرا دعا بلوٹے، اے دگر پیغمبری بی بی شر، اگاں نیک صالحیں مردمی بی شر، اولیاء اللہ بی بیتیں شر، ہرچی بی بی، جائز نہیں عبادت مگر اللہ سبحانہ و تعالی واسطہ۔ گڑا منی دوستاں، اولی چیز ہمیشی کہ مردم دین اسلام خارج کنتے، آ عبادتاں گوں اللہ سبحانہ و تعالی دگرا شریک بکن گوں اللہ۔ عبادت خالص اللہ سبحانہ و تعالی واسطہ۔ اگاں عبادتاں گوں تو دگہ یکی گوں اللہ شریک کو، تو دین اسلام خارج بئے۔ بلے نماز کن، بلے زکات داں، بلے روچگ داری، بلے ہرچی کنتے، آئی عمل ہچ قبول نہ با۔ اللہ سبحانہ و تعالی سورت الانعام 18 پیغمبر ذکر کو، تعریف کتی، پدا فرمائیتی، ولو اشرکوا لحبط عنهم ما كانوا يعملون۔ اللہ گوشتے، اگہ اے 18 پیغمبراں شرک بکتے، ما شانی عمل درو باطل کتگتاں۔ ما شانی عمل قبول نہ کتگتاں۔ پیغمبراں چہ ظاہر شرک نہ بی، بلے اللہ گوشگے بزاں پیش داریت مارا۔ اگہ پیغمبر بی شرک بکنا، گوشتے ما آیانی عمل قبول نہ کناں۔ و اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، نبی صلی اللہ علیہ وسلم واسطہ وحدے کہ ذکر کو، ولقد اوحی الیک والی الذین من قبلک لئن اشرکت لیحبطن عملک ولتکونن من الخاسرین۔ اللہ مخاطبہ کنگے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم، گوشتے من تئی سرا کتاب نازل کتا، وحی، و تئی پیسرا پیغمبران سرا کتاب نازل کتا، اگاں تو شرک بکتے، من تئی سجی اعمال قبول نہ کتگتا۔ گڑا شرکا گوں منی دوستاں ہچ عمل مردم قبول نہ بی۔ اولی چیز ہمیشی کہ مردم دین اسلام خارج کن۔